الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد صلی اللہ اچھا ٹھیک ہے صلوات پڑھو باواز بلند اللہم صلی علی محمد درود پڑھنا ایک بڑی ہے عبادت مل کے صلوات پڑھو مولا تو سلوگن آباد و شاد رکھے شاید اللہ کوئی خراب ہے سرکار امام زین العابدین علیہ السلام جا رہے ہیں سرکار دے سامنے ایک بندہ آیا کہ امام دا سلام کیتا سلام کر کے کچھ مولا میں توڑے مننا لے چونگا سرکار فرمائے تو ساڑے مننا لے چونگ کچھ مولا میں توڑا پکا مرید ہاں معصوم فرمائن سوچ کے بات کر رہے ہیں آکھس مولا میں توڑے روبرو جھوٹ بول سکنا مولا میں توڑے مننا نہ لے چوہا فرمائن وقت سارے دشمن سمجھنا ہے آکھس مولا میں وڈا دشمن سمجھنا تے سارے مننا نہ لینو مولا میں اپنا محترم سمجھنا اپنا پیر بھائی سمجھنا معصوم فرمائندن وقت ماں جیندی ہے میرے بول سکو بولے آئے آکھس مولا ماں تا مر گئی سرکار فرمائے وقت ماں دی قبر تے ویندوں نے آکھس مولا جدہ ماں دنیا تو ٹوری ہے میری 4 سال دی عمر آئی میں نے ماں دے قبر تے نشان دے کوئی پتہ نہیں 2 منٹ معصوم خاموش ہو گئے 2 منٹ دے بعد آسمان ولایت دا چوتھا تاجدار فرمائندن میں زین العابدین حکم دے رہے ہیں تو مٹی چاہ اور میرے قدمہ دے سامنے اکٹھی کر اس مٹی چاہی امام دے قدمہ دے سامنے اکٹھی کی تھی فرمائندن میں حکم دے رہے ہیں تو تسلیم کرے تیری ماں دی خبر ہے میرے بول سکو بولے آئے ادھا مولا میں توڑے حکم نال تسلیم کیتا اے میری ماں دی خبر ہے فرمائندن لٹان دی آلے پاسے وانی فاتحہ ہی پڑھ ماں دی کباری چم اور اس ماں دا شکریہ ادا کر جائیں تینو حلال دا جایا آباد رہو مولا تو بڑے رنگ لاوے صدقہ پاکان دا کلو کا کوئی گلہ خراب ہے بابر یادیان اس موسم یا بیڈان نزل ہوندہ یا سانو ہوندہ ہے توڑی حیاتی ہوئے مولا تو بڑے رنگ لاوے صدقہ پاکان دا گرم ہو جاسی تو 1-2 شیر قصیدے دے اگر توڑا موڈ ہوئے تو پینٹالے حیاتی ہوئی مولا رنگ لاوی بڑے سمیدار بندے بیٹھے ہو امام زمانہ تو نہ اپنے حفظ و امانچ رکھے مولا تو نہ کوئی دکھ تکلیف دے وے نہیں مولا تیرے دکھ دور فرماوے مولا بیمارن شفا دے وے مولا مقروضاں دے قرض ختم کرے جتنے مومن بے اولاد مولا انہوں اولاد نرینہ عطا فرماوے بیٹھی حبش تے تخت اصلی نام محمونہ لوگ فضہ بھی یادن تھوڑی حیاتی ہوئے
अशकबूस बादशाह दी धी कैकौश बादशाह दी भतीजी खानदान हबश दे नाल ताल्लुक रखदी अधरात दा टाइम है अपने आप सोच के दिए फिजा हुण ते जिंदगी बसर की शाही तख्त ताज दे नाल जरो दौलत दे नाल जागीर दे नाल रियाया दे नाल हुण जेड़ी तेरी बाकी जिंदगी रह गई है ना बाकी इन कर किसी उस लजपाल उस शहनशाह उस गरीब नवाज उस करीम दे दरवाजे ते जाके कनीजी करके तेरा जरिया निजात बन जाए। जेड़े समझदार बंदे या अली फिर अपने आप सोच के दिए फिजा यो जी दरवाजा केड़ो वे मर साहब जिसते तू महमून ना मने हैं फिर दिया हाँ उसे दरवाजे ते क्यों नहीं मेहंदी जेड़े दरवाजे ते तेरा सक्का पितरेर की होया सोत रहो है अल्लाह थोड़ी मुंह बोलना शेर नहीं आला होना थोड़ी हयाती होवे कैसे सैदा डिटीएस तख्त ताज नु जुत्ती दी ठोकर मार के चला गया है। बड़ी तजवीज पसंद आई अधरात दा टाइम जुत्ती ला के तख्त रखी इस दिल च पाका इस रियाया जुत्ती नु सलाम करे से अल्लाह जानदा है हबश दा शहर छोड़ के मदीना मुहम्मद दा पुछदी हुई तुर पई सफर तय कर दी जुमेरात दा रोज दोपहर दा टाइम पहुंची मदीने दे सदर बाजार एक दुकानदार को ला खलिए दुकानदार पूछना कीता बीबी कोई चीज खरीदनी आई मुस्कुरा के दी चीज नहीं खरीदी हबशेना हबशेन हबशा दे रहने वालियां सर चवे आए असली नाम मैमून है लोग फिजा भी याद हैं। ये दुकानदार कम्मे लग गया वेख्या तो जी मलका है तू तो नहीं हो आदि हाँ तो मैं देखी दे आई है मुस्कुरा के दी थे मैं मिलना मुहम्मद अरबी नो जेड़े समझदार जागते बैठे हो मैं मिलना मुहम्मद अरबी नु दुकानदार वेख्या दे तू औरत तू घर मुहम्मद तेन घर मिल सी मुस्कुरा के दी उन्हें औरतें चु मैं ना तुसी मैंने मस्जिद नबी का राह दसो मैं मस्जिद नबी तो वहनी हाँ जिन्हों का ख्याल मेदर हो थोड़ी हयाती हो इन्ना राह दसिया है फिजा 5-7 कदम टुरीए जिवें आफताब नबूवत दरवाजा मस्जिद तो तुलू होया है थोड़ियां हयातियों में मौला तुहानू बड़े रंग लावे या अली डिठो या कोई ना इस नूरे नबूवत दी लाइट पईस मुरझानी हुई कली उम्मीद अली हरी हो गई है पक हो गया से इयो मोहम्मद हाय हे इयो मोहम्मद मुंह बोल हे इयो मोहम्मद है आखिरी साल दे कदम ही डटी हाथ जोड़ के दिया का अभिषेणा अबशा दे रहने वालियां असली नाम महमून है लोग फिजा भी याद हैं ते जेड़ा थोड़ा गुलाम है ना कंबर फत्ता हाँ इदी सक्की पितरे वमा यंतिक दिला भल्ले चेहरा रिसालत ते मुस्कुराहट आई सरवर आलम फरमानन फिजावत पितरेर नु मिलने नहीं है जिन्ना मुंह जबाना होवे ना मिलने नहीं है आदि आका मिलनो वे आई तेरी जिंदगी पहले गुजर गई है पहले मिल लिया दिल मंगियम के तैं जै सरदार दी कनीजी करा कनीजी मोहम्मद फरमानन फिजा तेन इल्मो सी मैं कनीजा रखियां कढ़ाई नहीं लेकिन साडा शेवा है जिहड़ा साडे दरवाजे ते आ जाए उसनू अज ते असां खाली कदी नहीं बुलाया हुण तू आ गई है मेरे दरवाजे ते एक के मेरी धी कित्थों लाया वहां समझदार बंदे एक के मेरी धी बिस्मिल्लाह जी वैन उस धी को पूछना अगर मेरी धी नू कनीज की जरूरत हुई फिर तो उसको रवे पई वे क्या दिया का ठीक है सोच क्या दिया आई मोहम्मद के दरवाजे ते आऊं बेटा कोशिश करो मतलब बोल ही पाओ आई मोहम्मद के दरवाजे ते आऊं मोहम्मद तेन दुआ बुआ पे भी खेंदा है अल्लाह जानदा लेकिन रोब नबूवत बोली नहीं तेरी हयाती होवे अगो अगू मोहम्मद दे पाक पिछू पिछू फिजा मोहम्मद गलियां दे मोड़ भौंदे हुए आलम पनाह दे दरवाजे ते आए हुण सारे तक कद्दा ने ना समझदार ही तो होना है मोहम्मद ने आके जब कुलबैब कीता है अंदर जनाब ज़हरा दी आवाज ये कराउन है मोहम्मद फरमांदे बचड़ी बतूल इजाजत है अंदर आ बन जाओ जिसने मोहम्मद ने इजाजत मंगी है कि बचड़ी ज़हरा इजाजत है अंदर आ बन जाओ फिजा अपने ज़हन फैसला करके दिया फिजा बस तेरे वास्ते यही दरवाजा ठीक है जितने कायनात दी रहमत खलो के इजाजत मंगती है मौला तुरंत बड़े रंग ला भाई क्या बात है थोड़ी इमाम जमाना तुरंत अपने हिफ्ज़ अमान च रखे
दरवाजा खुला, रिसालत दे कदम आए सेहन ततहीर सुभान अल्लाह। बतूल बाबे दे रिठा बाबा बैर क्यों रुक वेंदे हो? फरमांदे आपे ना रुकदा, हुक्म ए जदी होंदा है। जदा मेरी कनीज दे घर गया कर बगैर पूछे दे ना गया कर। ज़हरा ने मसनद की छावनी शुरू की थी। मोहम्मद फरमाने बतूल जी बाबा किस वास्ते मसनद विछा रही है? बाबा तुम्हारे वास्ते। फरमाते मैं मसनद ते ना बहन आया, मैं तेरे नाल गल करनी है। जेड़े इधले बैठे हो इतने तक फिजा ही वाड़ आई है, थोड़ी हयाती हो गाजी तो रंग लावे, फिजा ही वाड़ आई है। फिजा मोहम्मद फरमाने क्यों ज़हरा कई कनीज चाहिए? कनीज कई कनीज चाहिए। फिजा दे निठा बतूल वत बाबे दे चेहरे दी तिलावत की थी, वत शर्म हया दी खालिक मस्तूर ने अदब तू गर्दन जिक्की की थी। वे कह दिए बाबा तुम्हें इल्म है मैं कनीजा रखिया तक कदाई नहीं। मोहम्मद फरमाने बचड़ी बतूल तो कनीजा रखिया कदाई नहीं, तेरी इज्जत की कसम में भी हो कनीजे जाए तई कनीजी कीती कदाई नहीं। तुहाडी हयाती होवे मौला तुहां रंग ला, तुहाडियां जिंदगी होवन आबाद रहो। ये भी हबश तख्त तो ताज छोड़ के आई आदि बाबा मन मंजूर है, मेरे को रवे पई। मोहम्मद फरमाते मेरी हिक्का दी यही फिजा यदि खिदमत करें खल्ला के आलम हकीकी मुश्किलात तेने इसकी खिदमत का सिला जरूर देसी। जरा कम ज़हरा करे तुम की तक सबक हासिल करें। ठीक है आका। आई आके मार्फत आले मोहम्मद हासिल की थी। एक दिन सेहने ततहीर फिजा झाड़ू दे रही है, जेड़े जागते बैठे हो झाड़ू की दूर उड़ उड़ के फिजा दे सर ते पाउंदी है। डिठा कहें इस्तकलाल दी खालिक से आजादी सबर दी परवरदिगार मस्तूर मलके तहारत दी नजर पई है। जनाबे बतूल ने अपने सर तो ततहीर वाली चादर ला के फिजा दे सर तो दूर पूंजनी शुरू की है। जेड़े बोल सको बोले है थोड़ी हयाती होवे। मस्तूर दी आवाज आई फिजा बहन तेरे सर ते हबश दा ताज होंदा, आज मेरे वेड़े दी खाक अदे बीबी तू खाक नहीं है। ऐ जेड़ी चादर दा लड़ असा जगोची जबान ही सदने है पल्लू, जेड़ी चादर दा पल्लू मेरे सिर ते फिरे है। मैं तेने इस चादर दा शान दसा, शान ज़हरा है, शान बतूल है, शान ततहीर है। समझदार लोग है बैठे हो, फहमीदा मजमा इज्जतदार लोग बैठे हो, मिलके दरूद भेजो आले मोहम्मद ज़ात अल्लाह। दरूद एक ऐसी इबादत है जिससे खुद खुदा शरीक मिलके सलवात पढ़ो। अल्लाह जंदा पल मेरे सारे ते फिर आए, जंदा पल मेरे सारे ते फिर आए, जंदा पल गाजी तो रंग लावे फेरे आए, जाएंदा पल मेरे सारे ते फेरे आए, जाएंदा पल मेरे सारे ते फेरे आए, जाएंदा पल मेरे सारे ते फेरे आए, ओ जाएंदा पल मेरे सारे। थोड़ियां जिंदगियों में बोले तो भावे ना बोले जींदे वगैरह मेरे सारे ते फेरे आ, जाएंदा पल मेरे सारे ते फेरे आए, जाएंदा पल मेरे सारे ते फेरे आए, ओ जाएंदा पल मेरे सारे। तेरी हयाती होवे आए, जाएंदा पल मेरे सारे ते फेरे आए, जाएंदा पल मेरे सारे ते फेरे आए, ओ जाएंदा पल मेरे
سارے تے پھیرے جائندہ پل یو سارے تے پھیرے دارین سائیں ریدادہ مولے نہیں جائندہ. کیا بات ہے تھوڑی جیو راضی تو رنگ لاوے تے پھیرے آئے جائندہ پل میرے سارے تے پھیرے آئے دارین سائیں نہیں اے لو کالم میں شکر سے سب کچھ اے لو کالم میں دروے سے سب کچھ تیرے داستے حیات مل نہیں جائندہ. آباد رہو جیو سارے تے پھیرے آئے تیری حیاتی ہوئے ایک قوم جیل ہو سکتی ہے جنہاں دے بچے دی زیادہ نام علی ہے. تھوڑی حیاتی یا علی یا علی تیری حیاتی ہوئے تیری جوانی سلامت رہے. مستور دی آواز آئیے فضا بین شائیاں دی مالک آؤں آدھی بی بی جتنیاں شائیاں ان ساریاں فانیاں ان تن بسا تیرے دروازے تو کے ملے آئے مسکرا کے کیا دیا دیے او شائیاں فانی تے فانی رنگے نے میرے مقدر تہورا دنگے نے تہورا دنگے میں اے خلد کو سارے تہورو رے اے خلد کو جیو وہاں تیرے سے ہم ہوا مول نہیں جائندہ. آباد رہو جیو پہ تے پھیرے تھوڑی حیاتی تیری حیاتی ہوئے میں بولنا پہ سکتا تمہاں مقرر کر سجے پاسے ریٹھاس دو پتر زہرا دے آندے پہ آئیں
لگی گئی ایک نو سجے پاسے تے چائے اسبے نو کھبے پاسے تے مستور کو لا کھلیا دیے بی بی اے دس ایک خلد سردار نہیں بی بی دی آواز آئی ہے فضا بہن کوئی شک کے جوانوں جسلے بی بی آکھے کوئی شک کے شہزادے نے چوٹیاں چومیاں چوٹیاں چوم کے مسکرا کے دیے رائی سے فردوس دے پالے دی نوا دھوا کے کنگیا دے دی جوڑے پروین خدا ہی کل بس خدا گواہ خدا ہی کل بس خدا گواہ خدا شہزادے اگر اشارہ کی تس خدا گواہ ایمان دے لفظ مادہ ملے میں جائندہ آباد رو سارے تے پھیرے تو انہوں غازی رنگ لاوے تو اڈیاں حیاتیوں میں نعرہ مار ویکھو مت تو یاد ہو وہی صحیح ہے ایک شیر ہور قصیدے دا اسے بننے ہوئے گلے نال اللہ کرے سی دمی فٹ ہو سی تھوڑیاں حیاتیاں مولا تھانو بڑے رنگ لاوے صدقہ پاکاں دا امام زمانہ تو اپنے حفظ و امان وچ رکھے مجدور تو سارے ذاکر چنگے میں تا ہر بدو آگو امام زمانہ تو سا لوگا نو زیادہ دے وے مولا تو نو کوئی دکھ تکلیف دے وے نہیں مسافرہ شام دا صدقہ جڑے علی ولی اللہ پڑھ دے ہو مولا تو نو کوئی دکھ تکلیف نہ دے وے درود بھیجو آل محمد ذات اللہم مگئی عرض کرے نو نہ چٹی سمجھ کے صلوات نہ پڑھی کرو عبادت سمجھ کے پڑھی کرو اللہ جڑا نور لے آئینے سڑ نبی جڑا نور لے آئینے سڑ نبی یاتیوں جڑا نور لے آئینے سڑ نبی جڑا نور لائنے ساڈا نبی جڑا نور لائنے ساڈا نبی او جڑا نور لائنے ساڈا نبی جڑا نور لائنے ساڈا مولا انہاں خانہ نو بڑے رنگ لاوے جڑا نور لائنے ساڈا نبی جڑا نور لائنے ساڈا نبی جڑا نور لائنے ساڈا نبی او جڑا نور لائنے ساڈا یاتیوں بھی کالے کپڑے والا جی پیا میں ادھر ویکھنا ہاں
نے او عرشات گئی او عرشات گئی او جردی نلائے صدر نبی آباد رہو آباد رہو زندہ باد زندہ باد جڑے رومن آئے ہو کہ اپنے وطن تے بہ کے بے وطنہ نو رو آئے شاباز چٹی داڑی علیہ ہر رکھ حسین نو نہیں رو سکتی حیاء علی اکھروں دیئے بے حیاء اکھنو کیا پتہ جو علی دی دھیکی میں لٹی لی رہی ہے شاباز میرے باروں آقا زیارت ناہیج فرمائندن ہر مجلس سے اینج رننے کرو جویں یاری علی راتی ساڑی چمٹ پردہ دار رننی ہے جوانا جڑے نہیں روندے حسین دے کچھ نہیں لگ دے تیریاں کوکا منظور ہوں میں غریب سیدی دعائی نے توڑیاں ہنجو بطول دی بارگاہ چ منظور ہوں مجلس ختم ہو سی وستے گھراں چ ویسو گھراں دے دروازے ون کھلے سو شالا صدا وسدے راسو چند مٹونا غریبان دا ذکر سن لے جنہاں دے جنرے لگے تے چابیاں نہ لدیاں حیاتی ہوئی ہائے کرنا لے توڑے غریبان دے غم میں چاہے کیتی تہی نا کوشش کر سا پوری ڈیوٹی دے منا دل در خیال نہیں کرنا جو حکم ملے ہے مومنین دا 14واں سال ہی چڑے اس آئے تا کر چاہ آئے تا ہی کچھ لگتا ہے نوکراں تیری حیاتی ہو نوکراں مولا تو سب برامان دے جو سلامت رکھے 14واں سال ہی چڑے اس نت ویکھیا مدینے دے بائیں ودھا کیا کیا توڑے کوئی تا آؤ واہ واہ میں نوکرہ شاجی نوکرہ میں نوکرہ جی زوار صاحب نوکرہ توڑے کوئی تا ہوا ایوب نامی ایک شخص ہے توڑے 7ویں امام موسیٰ کاظم دا غلام ہے ایوب ادھک قدرتن تقدیرن میرا بغداد دی اسے گلی چو گزر ہویا ہے جس گلی چ بغداد دا منحوس قائد خانہ ہو جوانا ہو جس قائد خانہ چ رضا دا بابا قائد ہے واہ حیاتی ہوئی نوکراں ایوب ادھم اگا تے لگ گیا پچھو گلائی ایوب ادھم بھائیں کے نہیں ٹیک ٹنگ دیا قائد خانہ ہے جس نو لوگ دیاں سلاخہ لگی ہوئی ہیں جیسے چک قیدی ہے جیڑا زنجیریں جکڑے ہویا ہے وزنی توق پائے ہویا ہے توق نہ باہن دیندہ ہے نہ اٹھیمن دیندہ ہے تیری حیاتی ہوئے میں مادی عباس خان جی خورشید عباس خان جی علامہ حسین بخش جارے دے مومار صاحب سنے آئی کہ دو ایسے قیدی ہیں جیڑے قیامت والے دن اللہ دی بارگاہ چیز زنجیریں پیش ہو سے رونا بھی ہائے کریں ایک قیدی ہے جوانا ہو ایک قیدے نے جیڑی قیدے نے حسین دی 4 سال دی تھی سکینہ ہے واہ واہ یار تاجیب منظر بن گیا ہر بندے ماتم کرنا شروع کر دیتا ہے جی نوکراں تا بچے ہی رو پین تے جیڑا قیدی ہے توڑا 7واں امام موسیٰ کاظم میں توڑیاں حیاتیوں میں نوکراں اپنے آپ چیوب سوچ کیا دا ہے قیدی بڑی مدت دا ہے میرا واقف جو میرا نا چاہ کے صد ماریاس اور کردائی سوال ہے کردائی سوال ہے بسم اللہ اللہ جان دے غیرت مندہ
انج قید خانے دے کول آیا ہے جیب وچ ہاتھ پایاس پیسے کڈن دا ارادہ کیتا تیری زندگی ہوئے رضا دے بابے دی نگاہ اٹھی ہے فرمایا نے کیوں ایوب یار تو میں نے سوالی سمجھے ہے میرا او دروازہ ہے جتھوں نبی پندے نہ آئے میں تیرا نوکر ہاں میں تینوں اس کے لو سدیا ہے تم میرا واقف ہے میں تیرا واقف ہاں میں تینوں پہچانے ہیں تو میں نہیں پہچانے ہاں ادا کہہ دی شالا اکھا نہ بھول سن تعارف تک رہا تیری آنکھوں کا منظور ہو من رو کے فرمائیں کیوں ایوب کدی مدینے گئے ہیں ادا بسم اللہ مدینہ تھا میرا مرشد خانہ ہے فرمائیں دن مدینہ ڈٹھا کردائیں یاد ہے شالا قازم در آزادی حیاتی ہوئے جدا قازم دی پاک دا مالک دنیا تے آیا ہی نا پہلے تڑا گیا ہے فرمائیں دن تے ہون ادا غلط بیانی نہ کروا میں سچے امام دا مرید ہوں میں نے 7واں سال پہ چڑھ دائے میں مدینے کوئی نہ گیا فرمائیں دن کیوں نہیں ہو گیا دا کہہ دی تو نہیں سنے مدینہ تا اجڑ گیا ہے ہائے واہ واہ کیا بات ہے بھئی تو اڈی تا فرمائیں دن کہیں اجاڑے ہے کون مدینہ اجاڑان اللہ ادا جڑا مدینے دا سردار آئی نا ساڑھا 7واں امام موسیٰ قاظم ہاں رضا دے بابے 14واں سال پہ چڑھ دائے کہ نہیں قید پہ نہیں بھیندا ہے میں اسے قاظم دا مرید اور غلام ہاں میں نے 3 سال ہو گیا ہے میں اپنے امام دی تلاش ودا میں نے رضا دا بابا نہیں پہ لبدا یاتی ہوئی کہہ دی وہ کہہ دی تیری شکل و صورت تو معلوم ہوتا ہے تو بے گناہ کہہ دی ہے تو شریف آدمی ہے وقت میں امام دے منہ سندا ہوں کہہ دی دی دعا جلدی مستجاب ہو دی ہے انہاں کڑیاں لے ہتھاں نال دعا مانگ انشاءاللہ میں نے رضا دا بابا لب پوے سیدہ دی تو ہے بڑا کچھ ہے میں پیسے دے کے ہی تیری قید چھوڑے سا فرمائیں دعا ہی منگنا اور وعدہ ہی کرے نا تیرجو مل سی اتھائی مل سی انہیں مل سی ادا انشاءاللہ تیری زبان سچی ہو سی جوانوں بڑھیوں بچیوں جنہیں جو کھلائی نہ رکھو دی حالت تھوڑی جی کمر صدی کی 30 کڑیاں لے ہاتھ اٹھائے صدا اللہ میری دادی دے بازاراں تے درباراں چ رولت دا واسطہ ہی ایدی اکھا تو پردہ ہٹا انہیں دا امام ملا جوانوں سید دی دعا ختم ہوئی ہے مدت دے پریشان وال کڑیاں لے ہتھاں دے نال رضا دے بابے نے چہرے تو ہٹائے فرمیندن ایوب اور میں نے سجان میں کون ہاں ادا ایک باری بات بولے نا فرمیندن میں جو پیانا میں نے پہچان میں کون ہاں ادا تکلیف پیوں گی اس کیا ایک باری واتی بول فرمیندن میں نے سجان میں کون ادا اجڑ گیا بھامے تا موسیٰ قاظم میں فرمیندن ہون کی میں سجاتا ہی ادا تو 3 باری بولے ہے میں نے مدینہ محمد یاد آ گیا کدوکری کہے 14واں سال جرم کی ہی تیرا 7واں امام رو کیا دا میرا وڈا جرمی میں غریب سید ہاں حال ہے اللہ ادا تیری ذات دا دی تو بڑا کچھ ہے میں پیسے دے کے تیری قید چھڑو ایسا فرمائن خبردار رشوت شرن حرام میں رشوت نہ دے میں میری قید چھوٹو ایسی مولا کڑا چھٹ سی تیری حیاتی ہوئے فرمائن یار میں نے چھڑے ہوئے چاند نہیں ویکھان میں دے بس کیڑا چانے آدھا مولا ہے او چانے جس چانے تیری دادی زہرا دو یاد پاس سے تے رکھ کے دنیا تو ٹری آئی چردہ رجب فرمائن رجب دی پنجی نو میری قید چھٹ ویسی آدھا پنجی نو چھٹنی وقت بیٹھا دوئیں پیر مرید رلے گھر ویسا ہیں فرمائن ایوب تو چلا جا ویکھے دا کیوں مولا میرا رانا نہیں پسند فرمائن نہیں ایوب میں امام ہاں امام مولے لے عامر ہوندہ ہے میں آمان اللہ وقتی جاننا جیڑا گزر گیا ہے وہی جاننا جیڑا گزردہ پہ آیا ہے وہی جاننا ایوب جیڑی چھیری چھوٹی دی ہے نا 7 سال دی ہاں مولا تیرے واسطے بڑی اداس ہے ساری رات نہیں سمدھی زمین تے لکیرہ مرندی راندی ہے حال ہے اللہ نجف تربائیں ودا کہ میرے دادے علی نو فریادہ کریں دیئے ادھی مولا میرا بابا جلدی گھر والے آ ہاتھ جوڑ کے آدھا مولا میری ایک رون دیئے تیریاں تا 18 رون دیا رہا واہ واہ تاریاں زندگیوں میں لیدہ سینہ ڈوکھے ہو موسیٰ قاظم دا ماتم نہ کر سی نوکرہ توڑا خادمہ جی خانسد نوکرہ اللہ جان دے غیرت منداؤ فرمائندن انہاں دے کل بھیران تو چلا جاؤ
ویکھیا دا مولا حکم امام حکم خدا کدا قید چھٹنی آئی 5 نو 24 نو آپ جا سا تیریاں دھیاں دے کپڑے لایا سا مولا تیرے پتراں دے کپڑے لایا سا رو کے فرمانے یار آویں تا آپ آویں لمے سفراں تے شریف دھیاں نو نال لائے کے نہیں آندے اور ایک میں غریب دی دھی ہونی ہے جائیں بھرا دے مگر پہاڑاں چ رل کے مرنا ہے تھوڑیاں زندگیوں میں رومنا لے میری دعا نے ختم پڑھائی فرمائندے اگر پھر پوے نا ایک چادر لئی آویں چادر مولا چادر ہاں مقصد فرمائندے راز کھل ویسی تیری حیاتی ہوئے چلا گیا ایوب چڑھ پہ رجب دا چند سندھ بن شیخ کیا بختی شو انگریز ڈاکٹر ہے اس تو ہلال زہران دیس ٹیکے دن انگور زہر ملائی نے ہائے تا کر چاہا انگور پلیٹ چ رکھے نے پلیٹ دروگن دیتی نے وان رضا دے بابن دے پوچھے تا کہ کسی قیدی دی منت آئی قید رہا ہوئی نا میں 7ویں امام نو انگور کھوائے ساجرے جاگ دے بیٹھے ہو جو جو کھلائی نہ رکھو دی حالت تے نظر پئی سنگوراں تے اگر بسم اللہ آ گئے ہو میری جادہ ورسا بے واسموں مجھے نکلا سننا للہ و انا الیہ توڑیاں زندگیوں میں دو انگور توڑیس منہ اچ پائیس ظاہر دا جگر تے اثر ہو بروگا دا قیدی ہور کھا فرمائن کمینہ اپنی ظاہر دی شدت ہی ویک میری قید دی مدت ہی ویک ہائے ہائے نہ بچتا ون ہارون نو عقید کرے دوڑے آیا بادشاہ مبارک قیدی نو زہر مل گئی ہے اب اتنا کھلو پتہ کر کینے پہلی بدیس ختم ہو گئی پڑھائی آکے ویکے سلاخہ نپ کے مٹی تے باندھا بہ گیا متھا زمین تے منہ مدینے رو رو کے دا کوئی تا ہوا ظاہر تجیگر نو کھا گئی دروگا کول آیا قیدی سیدہ کھولی دروگا ہے کیویں پہ نبدی فرمائن تنجو آکھیا نہ بچدا میرا آخری ٹائم ہے آؤ بسم اللہ آ جاؤ میں توڑی انتظار پڑھتا پہ ہم بس تسی خیال میں در میں میلہ چھوڑ دیتے سمجھو آؤ بسم اللہ دلہ سخت خراب ہے بول نہیں سے توڑی حیاتی ہوئے فرمائن تنجو آکھیا نہ بچدا آخری ٹائم ہے حال ہے اللہ آخری ٹائم میں کوئی وصیت کوئی پیغام کوئی صدیہ حقل مار گیا دن جلدی کر دروازہ کھول یاد آئے کیوں کہہ دیا اس لئے رات دیکھ کے نوے نئے سیادہ دے دروگا میں گھر وینا یاد آئے کیوں کہہ دیا تیرا ہی کوئی گھر رہے واہ واہ جی نوکران توڑا خادمہ فرمائیں دن میرا او گھر ہے جیتے تطہیر طواف کریں دیئے ملائک سجدہ کریں دین یاد ہے کیوں کہہ دیا کہ یہ اولاد ہیں نہیں فرمائیں دن میری 18 تھیاں میرے 19 پوترین یاد ہے اتنی اولادہ نہیں پچھو ملنے کیوں نہیں ہے آدھن تانے نہ مار میرے 12 ٹورے ہوئے نہ میڈو آئین نہ بھائنہ پھر گئین میرے پترہ تے دیوارہ بن گئیاں شاہر بن گئین یاد ہے پترہ نہیں آ سگے کئی دھی لگیا ہویا ہے فرمینن کمینہ میریاں دیاں بہنڈو گیاں پردہ دار آدھے دیاں نہ نہیں آ سکدیاں کئی دھی خط چا لکھیا فرمائندن ایک نہیں میں دردیاں بہن خط لکھے ہر مہینے ہر ہفتے آدھا ہے جڑا انہوں نے خط لکھیا نے منوں دے میں پڑھا تیری حیاتی ہوئے میرا بڑا مشہور بندے فرمائندن کانڈ کر میں تینوں پڑھ کے سنے نا کیوں اس شریف زادیاں دا خط تیرا امام مٹی تے جھکیا ہے
بھائی صاحب دیاں دا خط آیا دیاں کے لکھیا ہے دیاں پہیاں لکھ دیاں کیڑے جرم دے وچ تساں قائد ہو بابا تواڈی کیوں سنگین سزائے اساں سنیا ہے وچ قائد خانے دے نیوں ملدی باہن دی اساں سنیا ہے اساں سنیا ہے اساں سنیا ہے نہ روک میں تیرا نوکرا اچھا جی تیرا دل بن گیا ہے ماتمی آئے بیٹھے ہو ماتم کرن تے تود میں در وے گلے در خیال نہیں کرنا تائیاں دا پیاں گیا ملو ہو کا او فجر ویلے بغداد دے شاعر وچالے مزدورہ دے ودن کوئی قیدی مار گیا ہے کوئی قیدی مار گیا ہے آؤ بسم اللہ